نختم العدد بعرض يلتئم فيه المسرح بالموسيقى، عرض من أداء الممثل الشاب ابن الناظور محمد المازوجي، عنوانه لا كونترباس، عن نص للكاتب باتريك سوسكيند. كنا ضمن الجمهور الذي حضر لتقديم العرض لأول مرة في المغرب. نساليو العدد بعرض كيمزج بين المسرح والموسيقى من أداء الممثل المغربي الشاب محمد المازوجي. هو عرض لا كونترباس عن نص للكاتب العالمي باتريك سوسكيند. هي مسرحية لقات نجاح كبير وأدوها ممثلين معروفين بحال جاك فيلغي في فرنسا. حضرنا للعرض في العاصمة. Je vais vous jouer entre mezzo forte et forte. Et je le répète, la pièce est parfaitement insonorisée. Et maintenant, il n'y a qu'à attendre une seconde. Ça arrive. Ça vient. C'est Madame Niemeyer, la voisine de dessus. Dès qu'elle entend la moindre chose, elle tape. Et je sais que j'ai dépassé les limites du mezzo forte. À part ça, c'est une femme très gentille. Et pourtant, quand on est juste là, c'est plutôt discret. Et maintenant, je vais vous jouer entre forte et fortissimo. Ça monte jusqu'au-dessus de chez Madame Niemeyer. Ça passe dans l'immeuble d'à côté. Ils téléphoneront tout à l'heure. Voilà pour vous dire la puissance de choc que cet instrument a dans le ventre. Une trompette ou une flûte a davantage plus de timbre. Mais ce n'est pas vrai. Ils n'ont pas de portée, pas de puissance, pas de body comme des Américains. Moi j'ai du body. Ou du moins mon instrument a du body. Et c'est tout ce que je lui trouve. Sinon, il n'a rien pour lui. Sinon, c'est une catastrophe intégrale. الكونترباس هي مسرحية ديال باتريك سوسكيند، الكاتب الألماني اللي هو معروف بالكتابات ديالو الروائية وديال القصص، وكتب مسرحية واحدة في تاريخه في مسيرته الأدبية واللي هي مسرحية الكونترباس، واللي تكتبت في 1980 باللغة الألمانية، اللي هي في الأصل كانت مسرحية إذاعية، واللي من بعد اقتبسوها مجموعة من المخرجين وممثلين للمسرح، الخشبة المسرح. وهي في الأول بدات في ألمانيا، ومن بعد تعرفت بزاف في فرنسا مع الممثل الفرنسي جاك فيلغي في التسعينات. ترجمت اللغة الفرنسية في 1984 وتلعبات من طرف جاك فيلغي في فرنسا في 1992 ولقات نجاح كبير وبها تعرفات. وهي مترجمة لعدة لغات، بالفرنسية، الإسبانية، ميم العربية. كاينة نسخة مترجمة باللغة العربية ديال باتريك سوسكيند. Posez la question à n'importe qui. N'importe quel musicien vous le dira. Un orchestre peut toujours se passer de son chef, mais jamais de la contrebasse. D'ailleurs, pendant des siècles, les orchestres se sont fort bien passés de chef. Quand on regarde l'évolution de l'histoire de la musique, le chef d'orchestre est une invention tout à fait récente, 19e siècle. Et je peux vous dire que même chez nous, à l'Orchestre National, il nous arrive plus d'une fois de jouer sans nos soucis du chef, en passant complètement au-dessus de sa tête, sans qu'il se rende compte. On le laisse s'agiter autant qu'il veut à son pupitre, et nous, on va notre petit bonhomme de chemin. وهي مسرحية اللي كتحكي قصة ديال موسيقي في الأوركستر فيلارمونيك دو برلين، اللي هو كونترباسيست، وكيعاود قصته في هاد المسرحية اللي هي مسرحية لشخص واحد، هو مونولوج،
وكيعاود قصته قبل ما يمشي يلعب في الليله في الاوبرا. يلعبوا اوبرا ديال فاغنر لور دوران، وقبل كيهضر مع لو بوبليك كيعاود ليه حياته، كيحكي على الدور المهم ديال الكونترباس في ان اوركستر، وكيهضر aussi على الوضعيه ديالو في الاوركستر بصفته موسيقي اللي هو على الهامش مقارنه مع الموسيقيين الاخرين اللي كيلعبوا دي انسترومون اخرين بحال لو فيولون، بحال لو بيانو، بحال لو شيف دوركستر، لي سوليست. وكيحكي aussi كذلك قصته مع واحد المغنيه الاوبرا اللي كيبغيها بغى انه تكون قصه حب بيناتهم، ولكن عمره ما قدر انه يبوح ليها بهذا الشيء اللي في قلبه. Et demandez donc à un musicien d'orchestre à quel moment il commence à ramer. Demandez-lui. Non, quand il n'entend plus la contrebasse. C'est la débandade. Dans un ensemble de jazz, c'est encore plus net. Un ensemble de jazz, ça s'écroule comme si on l'avait dynamité. C'est une image. Dès que la basse s'arrête, les autres musiciens, tout d'un coup, ont l'impression que tout ça n'a plus de sens. Non, par ailleurs, je suis contre le jazz et le rock et toutes ces choses-là. Toute ma formation d'artiste classique me porte vers ces valeurs que sont le beau, le bon et le vrai. Aussi ai-je particulièrement horreur de cette anarchie que représente l'improvisation libre. Mais enfin, c'est un détail. J'ai déjà fait une version il y a 3 ans, 4 ans presque. يلا خرجت من اللي زادك من المعهد العالي للفن المسرحي والتنشيط الثقافي، خدمتها في اطار بحث التخرج ديالي، لعبتها في الشكل الاصلي ديالها هو بيرسوناج واحد سور سين، وكنت مأطر من طرف سليمة بالمومن وعصام اليوسفي. ومن بعد مشيت للكونسيرفاتوار ناسيونال سوبيريور دو دراماتيك دو باريس، بغيت نعاودها في نسخة جديدة، وذلك اضطريت ان عازف بيانو فرنسي اللي كان الاستاذ ديالي في الكونسيرفاتوار دو باريس. في البياس الاصليه كيدير واحد لو ديسك ديال ان اير دوبيرا، ولكن انا اختاريت انها تكون عندنا مغنيه لوبيرا معنا في الخشبه. سي توجور ان بلوس اننا يكونوا عندنا دي فري ميوزيسيان سور سين و دو لا ميوزيك لايف. وعليها انني اختاريت انني ما نكونش بوحدي في مونولوج، انه نكون مرافقيني موسيقي وموسيقيه اللي غيعاونوني باش نحكي هذه القصه ديال باتريك سوسكيند.